بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جی ویڈیو دسی رہے ہاں نیو ٹاؤن چکسواری آزاد کشمیر ضلع میرپور۔ ناظرین، گزشتہ ایک ہفتہ پہلے میں تقریباً ویڈیو اپلوڈ کرتی سی صفائی نے حوالے نال۔ میں جناب چوہدری حاجی محمد حنیف صاحب نا انہاں شکر ادا کرنا، انہاں نی پوری ٹیم نا شکر ادا کرنا جڑے صفائی کرائی رہے ہیں۔ ناظرین، منگلا ڈیم نے اساں کتنی بڑیاں قربانیاں دتیاں، انہاں اساں کی کوئی ایک فیسلٹی نہیں صحیح دتی۔ ناظرین، تساں تکی سکنے ہو کھجوراں نے بوٹے جے لگے ہیں، اے وی حاجی صاحب نی کاوش نال، انہاں نی پوری ٹیم نی کاوش نال کھجوراں نے بوٹے وی لگے ہیں۔ کوئی شجرکاری نہیں نیو سٹی دے اندر اس ٹائم صحیح مکمل۔ اس تو علاوہ ناظرین، تساں تکی سکنے ہو جنوار سٹی دے اندر کھلے ہیں، اتنے نئی جڑے بوٹے لگے ہونے، او وی پنی تروڑی ہونے ہیں۔ میں انتظامیہ گزارش کرنا منگلا ڈیم نے نال کہ صفائی نا خیال خود رکھاں، اتھے ملازم ایکسٹرا لاں صفائی کرنے نے، تاکہ عوام علاقہ کی سہولت ملے۔ شکریہ، جزاک اللہ۔